سلام الله عليكم اجمعين، ان شاء الله تكونوا كامل بخير كامل غاية وانتم تشوفوا في الفيديو تاع نهار اليوم. يوم جديد، فيديو جديد، والنهار تاع اليوم مليء بالحيويه والنشاط. غير على خاطر السما من جات زرقاء وخرجت لنا شوية تاع السمش. صراحة ال moral يطلع من هذا الجو، والله غير ال moral يطلع puisque كاين البرد بزاف هنا، الغيام بزاف، يعني والله on dirait احتفال نهار اللي يجي صافي كيما هكا. روحت نتمشى نكسل كرعيه ما جيت الواد، ديتكم نزهه مع طريق الواد، حاجة خفيفة يعني نزهه غير خفيفه، ماشي ما طولتش بزاف وما تمشيتش بزاف. مع ديت معايا الصغار كانوا معايا، يعني باش هما تاني يكسلوا كرعيهم ساكين ويتمشوا شويه، هم ضايقين غير في الدار. عفوا، قلت نصور ونديكم معايا حتى نتوما تنزهوا لا بغا من البعيد، ولكن حسبوا رواحكم راكم معايا وتنزهوا معايا. صراحة مناظر جميلة منا شابه بزاف. En plus رانا في الربيع مازال، نهار كي يجي الربيع يدخل الربيع يولي كلشي خضر منا ان شاء الله. منا للربيع نعاود ندير فيديوهات في هاد الجوايه منا، ماشي نفس البلايص ولكن نحاول باش ندير لكم فيديو في الربيع من يكون كلشي خضر. شوفوا المناظر شابين ما شاء الله. هذه هنايا قنطرة باش نقطعوا الواد في الجهة اللي من هيه، كي شغل ديك القنطرة جاية كي العقبة والحدوره، ماشي دروج، عقبه ومن بعد كاينه طريق ومن بعد حدوره. هنا دوك راني من الفوق نصور، راني فوق القنطرة. هذه الجهة الزاوجه. دوك انا غادي نقطع باش نروح الجهة اللي من هيته باش نتمشى مع الواد، نتمشى مع هذيك الطريق راهي راكم تشوفوا فيها راهي مع التحته. الصغار فرحوا بزاف وجراو بزاف، ولكن بغيت غير عستهم، خايفة من هذا الواد صراحة. المناظر شابه بزاف، بغيت نبارطاجيها معكم. فيديو شوية بعيد على المطبخ وبعيد على المشتريات وبعيد، يعني حتى هذا الفيديو فيه مشتريات، بصح مشتريات يعني حاجة واحدة برك شريتها ماشي بزاف، خليها لكم مفاجاة في اخر الفيديو. شوفوا المناظر كي شابه ما شاء الله. السما زرق، راه الزروقيه تاعه على الواد. هادو بابير راهم قارين تما، هادو كاين الناس اللي يبغوا هاد الكتريت، اللي يبغوا هاد البابير يسكنوا فيهم، يبغوا العيشة كيما هكا، يعني كتريه هاد البابير كيما هكا اللي تسيبوهم مقارين وماليهم ساكنين فيهم، malgré عندهم des appartements ولا عندهم فيلات ولا عندهم، ولكن يبغوا يعيشوا في الماء كيما هكا، يتسيبوهم ساكنين هنايا. هذه البابور الاولى هي الدخلة تاعها منا، voilà مربوطين بهادو الحبال، مانيش عارفه علاش رابطين بعضهم بعض، peut-être يكونوا des amis ولا يكونوا. شوفوا الواد هذا فيه فرع من هيته، هذا النورس، واه النورس هذا normalement، ولا كان مانيش غالطه كاين منه بزاف. زوميت باش تشوفوه، ولكن ال maximum تاع الكاميرا تاعي. voilà شوفوا المناظر كشابين، شفتوا المناظر كشابين ما شاء الله. يعني تحسوا واحد الراحة من تمشوا منا، واحد الحيوية، واحد ما شاء الله. الناس دير في ال sport، صحاب les vélos، صحاب يعني الحياة راهي ملانة. غير انا مانيش نصور من جيت عاد يكون كاين الشعب، قرا حتى يفوت الشعب باش نصور، باش ما نضلش نديرونجي في الغاشي. هذه تاني bateau واحدة اخرى هي مقاريه هنا. هادو كاع راهم متسامين، هاد الباطوات كاع راهم متسامين حدا بعضياتهم. هادي شابه بزاف، شغل نقية هاد ال bateau. دايرين لها هذيك تاع الطاقة الشمسية كما راكم تشوفوا، باش يخزنوا الكهرباء، باش البطارية تاعهم، باش يشعلوا بهم التيليات، باش يشعلوا لا هذا الضوء، باش يشعلوا مانيش عارفه فريجيديراتهم، الله يعلم مانيش عارفه. ولكن اللي على بالي به بلي هذاك تاع الطاقة الشمسية، هذاك يحول الطاقة الشمسية لكهرباء، puisque جات السمش راهم حالينهم كيما هكاك باش يولدوا الطاقة الكهربائية. ولكن كيش يديروا الله يعلم، ما على باليش. هذا ال bateau شاب نقية présentable على الاخرين. شوفوا هنا هذا دجاج الماء، يقول له دجاج الماء، قالوا لي سموه دجاج الماء، راني نقول كيما هاك. ولا وحده هي قريبه، راهي حدايا انا وزدت سميتها قربتها مليح. المنظر تاعهم شباب. وهذا النورس هنايا راني مشاوره، راني في le retour، ça y est درت دوره كبيرة وراني موليه. هذا bateau راه فايت، كي شفته قلت نصوره معاكم. ما شاء الله طويل هذا ال bateau، طويل بزاف تاع خدمه، الله اعلم الله اعلم، بلجيكي تاع بلجيك، لانه هذا الواد يدي البلجيك la Hollande، يدي الالمان، يدي يعني يربط ما بين الدول الاوروبية بزاف. خاطر داروا لنا روبورتاج عليه، يروح partout. شوفوا كي طويل تبارك الله، راه داي التراب، مانيش عارفه تاع خدمة هذا، يكون يخدموا به ماشي تاع تحواس. شوفوا شحال طويل ما شاء الله. voilà ما شاء الله. هادي la mairie، hôtel de ville، la mairie تاع اوبوغدان وين نسكنو. voilà رانا مشورين، صرت bateau واحد اخر جاي تاني قلت نصوره، عجبوني قلت نصوره تاني. هو هذا تاع فرنسا تاع هنايا، لاخاطش كاتبين فيه من بعد صم كاتبين فيه دوي دوي غير هنا حدانا، مش بعيدة علينا بزاف. على هادي قلت يكون تاع هنايا تاع فرنساوي. يعني هاد الواد اصلا كبير تبارك الله، عريض غاتر، يعني puisque البابور تفوت فيه، c'est-à-dire يكون كبير. voilà هذه هي التحويسه اللي حوستها اليوم، درت دوره مع الواد. شوفوا la ville تاع اوبوغداد تاعنا كي شابه ما شاء الله. هذه la ville اللي نسكن فيها calme، يعني ما شاء الله سكنه فيها مليحة، الناس فيها مأدبين، calme tranquille، يعني ما شاء الله والحمد لله. هي كاتبين فيها دوي، هذه دوي ماشي بعيدة علينا بزاف، على هذيك قلت يكون فرنساوي. ça y est انا شورت للدار هنايا، وها هي وين القهيوه. دهمت ليدل، جبت شوية كرواسون وشوية pain chocolat، وطيبت فنجان قهوة وشربت فنجان قهوة كحل، قهوتي كحلة وبلا سكر. شربت فنجان تاع قهوة قلع عليا هذاك العيا وهذاك المشي وهذاك. وهذا هو الفيديو تاع نهار اليوم. والحاجة اللي شريتها دوك نوريها لكم. صبت واحد les coffrets يتباعوا ملاح هكا، اللي يرفدوا هكا les papiers، les passeports، des accessoires ولا حاجة. بعد ما شربت قهوتي bien sûr انا ورفدتها، بغيت نوري لكم هذا ال coffret اللي شريته. صبتهم في ليدل دايرينهم 13 اورو، عجبوني. رحت انا غير على خاطر باش نشري شوية كرواسون قهوة بيه. هي كي شفت هادو les coffrets عجبوني، انا ما عنديش واحد كيما هكا باش ندير هكا باسبوراتنا، ولا باش ندير هكا les accessoires تاوعنا، ولا هكا livret famille. des fois هكا تبغي تدسه في بلاصة باينة ولا حاجة هكا les papiers خفاف ولا حاجة. هذا هو الفيديو تاع نهار اليوم، ان شاء الله عجبكم، ان شاء الله ما طولتش عليكم. نقول لك لا كنتي اول مرة تشاهدي في القناة كيما العادة، اعملي اشتراك في القناة، فعلي زر الجرس باش يوصلك كامل الجديد تاعنا. ونقول لكم انتم اللي عجبكم الفيديو ما تنساوليش les j'aime. نقول لكم الى الفيديو القادم، والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.